اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة على رسول الله وعلى آل الله ولعنة الله على أعدائهم أجمعين. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. خداوند متعالی حقا شکر بید که توفیق چکسان انت مؤمنين مؤمنات خدمت لأهل بيت معصومين كارده معصومين كني أحاديث وكسل ينتهى نقل بايد بو ودوزس نارك شو نعمت شيئين متها أهل بيتي رزاجول بايد بو أهل بيت صلوات الله وسلامه عليهم أجمعين کسل کنی که عمل باید بو. آقا امام زین العابدین صلوات الله وسلامه علیه فیقبو لقب بو امام سجاد، یعنی ساجد سجده بکن. سجاد عربی قواعد گریمر حسابی که لی سجده مامو بکن، چونکه امام فیقبو غالبا هم سجده بات بنتوك وقاتشي شك حتى وارد چاسون سد من گنگیس برانک نامی سان ما چامس باید اصلاح بنارک امام فقبو سجده بات بنتوك وقا نعمت چه سجده بات بنتوك. ولذا سجاد زره القاب كنشتانا لقب چك سجاد ان ألقاب كنشتانا زين العابدين معروف ودين. زين العابدين يعني عبادات بكان مامويد عبادات بكان كني لغمو سبسه لغمو إمكان بو زين بو. إمام زين العابدين شقوه كسل كن جام چاسون سید صحیفه سجادیه زیر بیدی کتاب بیانوک. صحیفه سجادیه نارک امام زین العابدین فقوه دعا این مناجات این خداوند متعالی بارئ خلاق عالمین برلا و دعا کن مضامین مختلف یاد. چنانچه قرآن شریف 114 سوره یاد صحیفه سجادیه آقا امام زین العابدین فقوه صحیفه سجادیه چروان 54 دعا یاد. دی دعا کن جسنارک جگه کچی یاد مضمون کچی دعا چیت نام سایمان فقو حتی برق حتى اینکه نمکر یومی وقت بینو و لق برق وسبی وقت بینو دعایت انتوک دعایت ولی فقو بوانا زیزیا دعایت ماه رمضان جوکس بنا داخل چانا ماه رمضان چومس بنا دعای وداع با شهر رمضان یاد و کلی اولاد کنی پرز بیماری چه وقت بنو و دن تحبو جمعی جاگا عید فطر عید قربان جاگا گا دی اجاق کن لا دی مناسبات کن لا دعایت و دی دعا پوزسنارک هم سند یاد و هم مضمون پو
عالیت یعنی اگرچه انسان از دی دعا پوچھر بچی قرآن سخبت کن کن لا پتا چچا این دوزس نرگ امام معصوم مت بیان سوچی شتانا صادر دنچز منظره نقل باشندوك سفينة البحار نوك بصرة عراقي يلكم نشانشيك بصرة شو شهرين بصرة نوك عالم شجت بنتوك بلاغت وفصاحة نوك يعني تغرير بايا مثلا زبيشا شو زبيشا تغرير بايا بينك ليك معروف يتنتوك قصة نارك صحيفة سجادي بارنوك سفرا بينسوك وی مجلس عنو نقل باشندوك خود زرسوك كأنه صحيفة سجادة چين نانوك صحيفة سجادة توس زبريايت بوزره قلم كرسوك تا صحيفة سجادين دا مقابل لا زبريا غوز غسوك تين غمالين سوك چد ملك الموت يونس قبض روح بسوك چد صحيفة سجادية زبور آل محمد زربة چاسون سد زبور آل محمد قرآن شريف ونهج البلاغة ديس بغنا بابسنا سمرسين دنشعاني مهم إن كتاب صحيفة سجادية كشيش بيشنهاد بسيط اصلا يعني تيوي کا راديو ستيشن کا چنانچہ قرآن زربان تصبو صحيفة سجادية جاغي مثلا زربيت بو قوم مسجد أعظم انوك آية الله العظمى بورجردي بيقبس 6 دي مسجد بوين حرم نتوت مسجد أعظم انوك داره هفتیان جاکشیت جلسه شام خوبتان کاریابنا اصلا صحیفه سجادی دعا زرچه مرحوم آیت الله العظمى مرعشی نجفی پیقبوس صحیفه سجادیه مصری عالم کنشتنچک تنطاوی جواری زر کمپا صحیفه سجادیه کلسوک دی عالم اهل سنت که مصر بینام دي صحيفة سجادية مطالعة سلطة سرقبنا آية الله العظمى نجفي بيقوى شخص بسوق دي شخصين دي مضمون يون سيدين سوق يعني أفسوس के बाद तकरीबन तर्जुमा दिन अफसोस के बाद देरी सकता ना दि صحيفة سجادية تخصبمت بين تاحال سجادية مطالعة تاس ठीक بسه وجوز اسنادك شعبيك انسوك نبوت پیغمبر کنی ارث شخص بیده چیز کنی شدانا يعني پیغمبری علم کن پیغمبر کنی علوم نی صحیفه سجادیه نکدوک ناس تمسك ديان سنبت منا دي صحيفة سجادية مضمون بو مخلوق مضمون كلام مخلوق اسپره بسان تله وخالقي كسل بسان برسه تون يعني قرآن بسان برسه اما مخلوق مع انسان معمولي انساني تمكن بسام سكته ودي مضمون بالبت نهج البلاغي بارين سام يوم مسونسد دون كلام الخالق فوق كلام المخلوق البته دي صحيفة سجادية دي دعاء كتير دون شيء دعاء مكارم الأخلاق كي مدي مقصد پا دعای مکارم الاخلاق بیان بچین یعنی قدس
امام شاپوی کسل پا معنا تا چین ترجمه تا مقصود پا امام شاپوس چی کسل دیون دو زیره متل تا چین تا اینکه انشاءالله خداوند متعال شاپوس متنا ایم اهل بیتی کسل کنی که عمل بس پیسترولی که متا خیر دنیا و آخرت چزده بود